محکمہ موسمیات ءَ 18 ءَ بگر 20 جنوری ءِ نیام ءَ بلوچستان ءِ بازیں ضلعاں برف گواری ءُ ہور ءِ گمان پدر کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا 18 جنوری ءَ بگر 20 جنوری داں کوئٹہ، زیارت، چمن، پشین، قلعہ عبداللہ، قلعہ سیف اللہ، چاغی، نوشکی، قلات، بارکھان، کیچ، پنجگور، گوادر ءُ اے دگہ ضلعاں ہور گواری ءِ گمان اِنت، چشکہ کوہانی سرا ہم برف گواری بیت کنت۔ محکمہ موسمیات ءَ ہمگرنچیں حکام ءَ الرٹ بوگ ءِ کڈنی داتگ۔ محکمہ موسمیات ءَ 18 ءَ بگر 20 جنوری ءِ نیام ءَ بلوچستان ءِ بازیں ضلعاں برف گواری ءُ ہور ءِ گمان پدر کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا 18 جنوری ءَ بگر 20 جنوری داں کوئٹہ، زیارت، چمن، پشین، قلعہ عبداللہ، قلعہ سیف اللہ، چاغی، نوشکی، قلات، بارکھان، کیچ، پنجگور، گوادر ءُ اے دگہ ضلعاں ہور گواری ءِ گمان اِنت، چشکہ کوہانی سرا ہم برف گواری بیت کنت۔ محکمہ موسمیات ءَ ہمگرنچیں حکام ءَ الرٹ بوگ ءِ کڈنی داتگ۔